Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. ڪو ٻاٽو اچي ته چوانس ته ڪا آچار جي ٻي برني وٺي آڻي ڏي. اهو ته سڄو آچار ڇوري چٽ ڪري وئي. پر هي قصو ئي ڇا آهي؟ آچار چٽ وري مٿئون آت ٿا اچن، الٽيون ٿيون اچن. ٻه ٽي ڪلاڪ اندر ستي پئي آ. کاڌو نٿو وڻي، پاڻي نٿو وڻي. ڪا ڳالهه ته آهي. مٿئون چئي ٿي ته مٺل سان ڪورٽ ۾ مان وڃي نڪاح ڪندس. قصو ڇا آهي؟ جا جاچ ڪرڻي پوندي، ائين نه ته وري پوء ڪري سڀني جو پڳ ڌوڙ. اي گهوڙا! اڙي ڇوري! تو هي ڇا ڪري ڇڏيو؟ ڇا ٿيو امان؟ ڇا ڪيو مان؟ هي ڇا آهي؟ ڇوري تو ته منهنجو ساهه ڪڍي ڇڏيو. مان ڪجهه ٻيو سمجهيو. خير رب تو پناهه ڏني. هاڻي مون کي تنهنجي باري ۾ ڪجهه ڪرڻو پوندو. ته پوء سوچ نه امان. لالو صاحب زنده باد لالو صاحب زنده باد لالو صاحب زنده باد لالو صاحب زنده باد. ادا تان نعرا ڇا ڇا ٿا هڻو. ڇو ادي لالو صاحب توهان کي ڪجهه نه ٻڌايو آهي. نه ڇو ڇا ٿيو آ. لالو وڏي ترقي ڪري ويو آ سوتلي کان وڏو صاحب ٿي ويو آ. وڏو صاحب انهي سوتلي کان به وڏو صاحب. ها سوتلي کان به وڏو لالو صاحب ٿي ويو آ. توهان لالو صاحب کي سڏ ڪيو ته هار وجهونس. ها وٺي ٿي اچانس. تو مون کي ٻڌايو ڪونه. ڇا جو کٽ ڇڪڻ؟ پوء چري توکي خبر آ نه ته مان کٽ ڀلي ڇڪيندو آهيان. برشڻي. گهر جي ڪمن کي ڇڏ، اچ هيڏانهن. ڪاڏي؟ اچ اچ. ڪاڏي؟ لالو توکي لک لک واڌايون هجن. خير واڌايون، خير واڌايون. لالو ائين نه چو خير مبارڪون، خير مبارڪون. چري ٿي ڇا؟ هو چون واڌايون مان چوان مبارڪون، عقل اٿئي يا نه؟ لالو هليا ته توکي اسان هار پارايون. هار هن مهل نه، هي هار مان ان مهل پائيندس جڏهن ڪرپٽ ڪامورن کي مان ڪورٽ ۾ گهرائيندس. ۽ توهان اهي هار جيڪي آهن اهي موٽائي وڃو، موٽائي وڃو. لالو، موالي چيو هار وٺي وڃي، توهان کي لالو پئسا ڏيندو؟ هار هي دڪانن تي واپس ڏيو، پاتا ڪونه اٿم، تازا لڳا پيا آهن. ڀلا جي نٿا ڏئي سگهو دڪان وارن کي ته هي جيڪي هار آهن نه پنهنجي ڪراڙين جي قبرن تي وجهجو، ثواب ملندو. هاڻي وڃو نه ته نعرا هڻندا وڃو. نعرا هڻو نعرا. لالو صاحب مرده باد لالو صاحب مرده باد. لالو سويل توکي چون پيا لالو زنده آباد وري هينئر چون پيا لالو مرده آباد. او چري تو سمجهيو ڪونه. هو چون پيا ته لالو زنده آباد ڪرپٽ ڪامورا مرده آباد. ها. وڏا ماري ماري ٿڪجي پيا آهن، ڇورو ڳالهائي ئي ڪونه ٿو. او وڏا ڳالهائيندو هوندو پر هن ٻوڙي کي ٻڌڻ ۾ ئي ڪونه آيو هوندو. اي سپاهي، ساهه جي نڪ سان گڏ جسم جا به پڪا اٿئي، ائين مڃيندو ئي ڪونه. اڙي تسليم ڪر ته ڏوهه جو ڏوهاري. تسليم ڪر ته ڏوهه ڪيو آ تو. وڏا توهان هن کي چئو نه ته قبول ڪر، قبول ڪر، قبول ڪر. سولي سنڌيء ۾ توهان ان کي ٿا چئو تسليم ڪر، هن نڀاڳي کي ڪهڙي خبر ته تسليم ڇا آهي؟ تسليم ڪر. او وڏا، او وڏا، مان ٿو هن کان قبول ڪرايان. قبول ڪر، قبول ڪر، قبول ڪر، قبول ڪر، قبول ڪر، نه ته مري ويندين. ها صاحب، مون ڏوهه ڪيو آهي. ڏس، وڏا. ٻڍڙ ٻڍا سپاهي سو صفا جذباتي نه ٿي ويو. ها صاحب هاڻي ڪنهن کان به سچي ڪراڻي هجي نه ته سپاهي سڏي ڇڏيو. اي اٽو چئي کٻاٽو. سپاهي صاحب پھر تو ڇوري تي صفا جذباتي ٿي وين. وڏا اهو تسليم منهنجي زال جو نالو آ. اڙي تون ڇو ٿو کلين ٻڍل ها؟ توکي خبر آ ته وڏو ڇا تي ٿو کلي ها؟ کلندو هن کي کلڻ واري ڳالهه ناهي نه جي مان کليم ته ڏوهه ڪيم ڇا؟ وڏا تون ماري ماري ٿڪجي پيس ته توسان ڏوهه ئي قبول ڪونه ڪيئي. سپاهي سي چپا ئي ٻه هنيس ته تسليم ڪري ويهي رهيو. چپ! او مائي هاڪي، آهين گهر ۾ يا؟ تون ڇو آئين منهنجي گهر؟ نڪر هتان نڪر! ساهه کڻ، ساهه کڻ. تو وانگي اهي لوڻ مرچ پنڻ ڪونه آئي آهيان. مان ته توکي خوشخبري ٻڌائڻ آئي آهيان. تنهنجو مڙس منهنجي مڙس جي هيٺيان ٿو ڪم ڪري، انهي لاء ته ڳوٺ ڇڏي وڃو. ڳوٺ ته هاڻي تون ڇڏيندينء، جيڪڏهن پتو هوندئي ته. منهنجو جيڪو لالو آ نه، تنهنجي سوتلي صاحب جي مٿان صاحب ٿيو اٿئي. اهو خواب؟ اهو ڀلا خواب هينئر ڏٺئي يا رات؟ اهو خواب ڪونهي، اها سمجهه حقيقت اٿئي. ڳوٺ وارا هار کڻي آيا لالوء کي پارائڻ ۽ مبارڪون ڏيڻ. الله! اها ته وڏي ڳالهه ٿي پئي. هينئر ڀلي نه مڃ، سڀاڻي جڏهن اهو تنهنجو سوتلي صاحب منهنجي صاحب کي سلام ڪندو نه پوء پڇنديمين. مان هاڻي وڃان ٿي، تو جهڙا کوڙ سارا آهن جن جي ڇاتيء تي مڱ ڏارڻا آهن مون کي. ۽ ها هاڻي جي تون اسان جي گهر پنڻ اچين نه خالي ڪونه موٽائينديسئين، ڇو ته منهنجو گهر تنهنجي مڙس جي صاحب جو گهر آ. هاڻي ڏسندس ته اهو مڇي وارو توکي 300 ۾ ڪيئن ٿو مڇي ڏي. ايترو ايترو جلدي ترقي لالو ڪري آ. اڃا تائين هن ته مک به ناهي ماري. صاحب هاڻي بس هاڻي گنج ٿي ويو. اڙي اڃا اڌ ميسيج مس پڙهيو آ گنج ٿي ويو. ميسيج جي ڳالهه نه ٿو ڪيان ڪم وڏو آ ماڻهو کپن. ماڻهو کپن ۽ ڪٿي؟ هتي توهان جي گهر ۾ نه اوطاق ۾ ٻيو وري ڪٿي؟ مطلب؟ سيٺ صاحب آهي ته توهان جي اوطاق ۾ ٻه ٽن ملازمن جي ضرورت ڀلا گهڻا نه ٿا رکو بجيٽ خساري ۾ اٿو ته ڀلا هڪڙو ئي ملازم رکو ٻيو به مان اڪيلو ماڻهو ٽن چئن ماڻهن جو ڪم نه ٿو ڪري سگهان الائي ڪهڙي سزا ۾ گڏهه جي ڪيس ۾ ٻڌل آهيان هتي الائي ڇا. جي سزا ڏئين ها نه ته هتي ڪم نه ڪرين ها، ٻن لکن جي الزام ۾ سوتليء وٽ ڪٽجين ها. پر ترس پٽ، سوتلي لڳو پيو آ جاچ ۾، جيڪڏهن الزام تو تي ثابت ٿيو نه ته پوء مزا ڏسجانء. پر سيٺ صاحب مان ڏوهه جو ڏوهاري ناهيان ته مون کي ڊپ ڇا جو؟ ڊڄن اهي جيڪي چور چور جا پٽ هجن. مان صفا ساڌ شريف نپٽ اڪيلو عزت وارو ماڻهو آهيان. بس دير نه ڪر تڪڙ ڪر تڪڙ ڪر هڪڙو ٻيو ملازم گهراء جان ڇڏاء اسان جو به ٽيم خراب نه ڪر پنهنجو به خراب نه ڪر. اڙي ڪٿان گهرايان؟ ڏسين نه ٿو ڳوٺ وارا شهر وڃي پوچا ٻهاري ڪن ٿا پر هتي الائي ڪهڙو تپ ٿو وٺين. سيٺ صاحب سولڙي صلاح ڏيئين؟ ها ڏي. هيئن ڪر هڪ چاچو ڪلو آ نه اهو ان واري جيڪي ڇوڪري آ يا پاولي انهي کي ويچاريء کي رک ڀلا گهٽ ۾ گهٽ پنهنجي گهر ۾ طعنن ميڻن کان ته بچي پئي هوندي نه. او ڄٽ او چريا ڪلو ته وري به پيء اٿس سڳو پيء ان جا طعنا مهڻا به سهي ويندي پر جيڪڏهن هتي ملازمت ڪيئين ته ڳوٺ وارن جا طعنا مهڻا ڪونه سهي سگهندي. ڳوٺ وارن جا طعنا مهڻا مطلب؟ اهو ته عقل ڪونه اٿئي نه. بابا پهريان تنهنجي ۽ پاولي جي ٿيندي شادي. هڪڙو دفعو وري چئو. مان ٿو چوان ته پهرين تنهنجي ۽ پاولي جي شادي ٿيندي. باقي هڪڙو دفعو چئو. پهريان موالي تنهنجي ۽ پاولي جي شادي ٿيندي. سيٺ صاحب باقي هڪڙو دفعو چئو. مان ڪو پڻهين جو نوڪر آهيان ڇا؟ باقي هڪڙو چڪر، باقي هڪڙو چڪر. بابو ته توهان جو نوڪر آ نه، پوء حجت ٿا ڪيون ته چڙي ٿا پئو. ڀلا سيٺ صاحب، شاديء کان پوء؟ ها، شاديء کان پوء تنهنجي پاولي ٿيندي زال. انهيء ۾ تنهنجي مرضي آ، ڀلي ته ڪم تي رکرائيس. شاديء کان پوء پاوليء کي نوڪري ڪرايان، ٻڏي نه مران. اڙي اهي ڳالهيون دنيا جا گهڻا عاشق ڪندا آهن، پوء وري گهر ۾ پنهنجا ٻار پيا ريجهائيندا آهن. انهن جون زالون پاڙي پتيء ۾ آفيسن ۾ ڪم ڪري پنهنجي ٻارن کي به پالينديون آهن ۽ پنهنجي مڙسن کي به پالينديون آهن. اهي ٻيا ٿئي سيٺ صاحب، مان موالي آهيان، عزت وارو معزز موالي، پنهنجي گهر واري کي نوڪري ڪرايان، ٻڏي نه مران. سيٺ صاحب، ڀلا جنهن ڪم کڻي ڪيائين، نوڪري ڪئي مائيء ته وڏي ته ڳالهه ڪونهي نه، پگهار گهڻي ڏي. ڇو آيو آهين هتي؟ توکي آ توکي، ٽيڏا، ٻڌي ڪونه ٿو ڇا؟ مون کي؟ مون وري ڇا ڪيو مائي؟ لاليء منهنجي بيعزتي ڪئي آ. ڪهڙي نئين ڳالهه آ؟ مطلب ته ڇو بيعزتي ڪئي؟ ڪلهه ڪلهوڪو لالو توکان به مٿي آفيسر ٿي ويو ۽ تون اتي جو اتي نه چانهه نه پاڻي آ. لالو مون کان مٿان آفيسر؟ اهو ڪڏهن ٿيو، ڪيڏي مهل ٿيو؟ مطلب ته توکي. توکي به خبر ناهي؟ خبر؟ ڪجهه ٿيو هجي ته خبر پوي نه. ها، لالي ڪوڙ به هڻي وئي ۽ منهنجي بيعزتي به ڪري وئي. في الحال مان به ڪو فيصلو نٿو ڪري سگهان. ٿي سگهي ته لالي سان به ڪنهن ڪوڙ هنيو هجي. بهرحال ڳالهه ٻڌ، في الحال تون ساڙ ۾ پچو ۽ پڄريو نه. هينئر مان ۽ مون وارا سپاهي لالو ڏي وڃون پيا. سيٺ ڌنوء جا جيڪي 2 لک روپيا ويا ها نه، ان جا ڪجهه ڏوهاري اسان گرفتار ڪيا آهن ۽ لالو انهن لاء اين سي داخل ڪندو. اسان فون ڪري به گهرايون ٿا پر نمبر بند ڪيو ٿا. گهر وينداسين ته سڀ سچون ٿي پونديون ته وڏو آفيسر ٿيو آهي يا ننڍو آفيسر. پاڻي پيان. ضروري به ناهي. شل منهنجي لالڻ کي ڪنهن نڀاڳي دشمن جي نظر نه لڳي. ڪونه لڳندي، ڪونه لڳندي. نظر ڀلي لڳي ته گولي نه لڳي. ڇا؟ منهنجو مطلب آ ڦيرائيندي رهو، ڦيرائيندي رهو. ٻڌ، هي مرچ کڻي هوڏي تئي تي هلي ساڙ ته مان ٻاهر ڏسان ٿي ڪير آ. بس بس، اتي اتي، ٻاهر ٻاهر. زالون مڙئي زالون. محترمه لالي صاحبه. ها ها، اها ٿي منهنجي لالوء جي ترقي. جيڪڏهن لالو صاحب اندر آهي ته مهرباني ڪري سڏ ڪيوس. ها، انهيء جو مطلب ته توهان کي خبر آهي ته منهنجو لالو صاحب آهي. سڏ ڪيوس ته کل لاهيون. منهنجو مطلب آهي ته خبر پڇونس ته صاحب ڪيئن ٿيو. ها ها. لالو، تون هاڻي صاحب ٿيو هن کي سلوٽ ڇو ڪيئي؟ سر حڪم ڪيو ڇا ڪرڻو آ؟ توهان جي ترقي جي خوشي ۾ اسان ٿاڻي تي هڪڙي وڏي تقريب ٿا رکون. سپاهيو هلو وڏي صاحب کي به گهرائڻو آ. ستلي صاحب مون کي معاف ڪيو پا. سر ائين نه چئو هر ڳالهه هوندي آ محنت جي. ٿي سگهي توهان اسان کان وڌيڪ محنت ڪئي ۽ اسان کان وڌيڪ ترقي ڪري ويو. مبارڪون مبارڪون اچو سپاهيو. ستلي صاحب وڏي صاحب کي توهان هروڀرو تڪليف نه ڏجو. مان هن سان به ٿورو ناٽڪڙو ڪيو هو ۽ پنهنجي زال لالي کي خوش ڪرڻ جي لاء بابو مان اهو تو وانگر ساڳيو ئي ٿاڻي جو ننڍڙو هڪڙو منشڙي آهيان. ڀاڄائي لالي ڇا ٿي چوي ته لالو ٿي ويو آ صاحب. غائب؟ اڙي انڌو يا غائب ڪر لالو سامهون بيٺو آ. سپاهيو خاموش، زالن وارن جا سور زالن وارا سمجهي سگهن ٿا. لالو مهرباني ڪري ٿاڻي تي جلدي پهچ اين سي داخل ڪرڻي آ. باقي ڀاڄائي ادي لالي توهان پنهنجي ڪارروائي ڀلي شروع ڪجو. سوتلي صاحب ٻه ٽي ڏينهن منهنجي در تي نه اچي ها ڇا ٿي ها خدائي کان سڏائي. سپاهيو. جي وڏا. ڪم اٿو جڏا. جئو ڪجهه هلو ٿاڻي تي. ڇو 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 ڇا تي ڪاوڙ ڪئي ٿي چاهي ڇا مسئلو ڇا آهي؟ ڀل ڪوڙا تو مون سان ڪوڙ ڳالهائي هيڏي منهنجي بيعزتي ڪرائي. هاڻي نڀاڳي هاڪيء کي مان ڪهڙو منهن ڏيکاريان؟ صفا سولو منهن ڏيکاريس، ميڪ اپ لاهي پوء وڃجانس، پاڻهي هان ڦاٽي پوندس. هل ڪنا. باولي I miss you baby. ماسي سريلي. باولي اڄ اڪيلي ۾ ڪلو به ناهي وي آء پي. اڄ ڳالهائڻ جو موقعو ملي ويو ٽوني کي. هلا دونگا Pawli I miss you baby. Hi aunty hi Pawli. Hi hi ڪري اتي ته پڳوئين اڃا نٿو پيڇو ڇڏين ها طلاق ته ٿي وئين اڃا ڪهڙو آسرو اٿئي. Aunty please listen to me اها طلاق لالو ۽ موالي مون کان زبردستي ورتي هئي. اڙي هل هل پر مان ڏاڍي خوش آهيان توکان طلاق ملڻ جي خوشيء ۾ نه مان پوري ڳوٺ ۾ مٺائي کارائي آ. پاولي بيبي مان توسان تمام گهڻو پيار ٿو ڪيان. هن ٻنيء جيتري ۽ هن واٽر جيتري ۽ هن ڊگهي جيتري. ٿنڀي جيتري. اڙي نه نه وڻ جيتري. اهي وڻ ماڻهو ڪٽي کپائين ٿا ۽ اهڙا واٽر ڪيئي لٽجي ويا. ٻي ڳالهه هي ٻنيون به جهٽ سڪنڪ ٿي وينديون ۽ اتي وڏا وڏا گهر ٺهي ويندا. پوء ٻيو ڪو مثال ڏي. انٽي مان انڪل ڪلو منهنجي مجبوري نٿو سمجهي. توهان ته ماء ٿيو. توهان منهنجي مجبوري سمجهي ويندؤ مام. هو تنهنجي مجبوري سمجهي سگهي ٿو پر مان تنهنجي اها بي حيائي ٿي سمجهان ته ڇوڪريء کي ٻاهرين ملڪ ٿان ٻوهاري لاء ٿو موڪلين. امان اهي ڳالهيون ڪرڻ هاڻي فضول آهن. جڏهن سڄي ڳالهيون ختم ٿي ويون نه ته بس نه. هل امان هلون. پاولي آنٽي صدقي وڃان. لالي مان ڇا ڪيان مان ڇا ڪيان توکي مان پٽي به نٿو سگهان هاڻي ته. تو مون سان به ڪوڙ هنيو آ. مون کي به ڪوڙو ڪيو آ ڏٺو به ڪيو آ. تون جو ترڪي ترڪي پئي ڪرين مان سمجهيو مان پنهنجي لالڙي کي خوش ڪيان پر تو ته منهنجا 14 طبق روشن ڪري ڇڏيا برشڻي. شڪر ڪر جو ساوا مرچ هئا. وس هجي ها نه ته ڳاڙها مرچ به کڻي وات سان گڏ اکين ۾ به وجهين ها. هل مڙس سان ايڏي دشمني. مان توکي خوش ڪرڻ جي لاء اوٿر تي وردي وٺي آيس. اهي جيڪي هار کڻي ماڻهو آيا نعرا پيا هڻن، اهي موالي کي منٿون ڪيوم انهي موڪليا. ايڏي وڏي محنت ڪيم، تون مون کي ان جو ذرو صلو به نه ڏنو. رڳو مون کي مرچ کارائي برشايائين. مان ته انهي جي لاء پريشان آهيان ته انيڀاڳي حڪيم منهنجو منهن پٽي ڇڏيندي، جيئڻ حرام ڪري ڇڏيندي. انهي کي چئبو اٿئي سوڙار ماڻهو پير ڊگهيري. سوڙ کان پير ٻاهر ڪڍين تيئن ٿڌ ته وٺندئي نه. چپ ڪر راڻي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. سيڪريٽري! يس سر! هنن جا وات نوٽن سان بند ڪيا وڃن. Okay sir! لالچ بري بلا آهي. نه نه لالچ ڪونه ٿو ڪيان، اهي نوٽ ته واپس ڏي نه. ڪونه ڏنا واپس. رائيٽ. يس سر. نوٽ واپس ڏي. سر هي ڪارو لالچي آ، لالچ ٿو ڪري، پئسي لاء وڏو وات ٿو پٽي. هيوي ڏي. يس سر. پرائيويٽ کي سمجهاء ڪنجوسائي نه ڪري اهو اسان جي اسٽينڊرڊ جي خلاف آ. فرائيڊي جيڪو فارين صاحب چئي ٿو اونئين ڪر. اوڪي بگ برادر. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. آهن ته نڀاڳا عيدن جمعن ۽ ولايتي يارا پر انهن کي اچانڪ اهو ڇڪو ڪٿان لڳو؟ وري انگريزي ٿا ڳالهائن. فرائيڊي معنيٰ جمعو، هيپي ڊي معنيٰ خوشيء جو ڏينهن، معنيٰ عيد جو ڏينهن، عيد معنيٰ عيدن. هو وري فارين، فارين معنيٰ ٻاهريون ملڪ، معنيٰ ولايتي. عيدن جمعن ولايتي. ها پٽ سڃاتو اٿمان، گڏهه ساڳا اٿو، آٿر مٽ، متان نه مڃو مان به ڪڪو ڪنڊائي هان. هي ڇا ٿو ڪرين؟ ٿڪا ٿو ڪڍانء. آڱرين مان ڪڍ نه، وات سان ڇو ٿو ڪرين؟ آڱرين مان نڪرن ئي ڪونه ٿا نه مڙئي توهان کي خوش ڪرڻ لاء مڙئي. موالي، مان خواب ته ڪونه ٿو ڏسان. موالي چڪ هڻ. بس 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 خواب ته خواب جي ماڳ پر منهنجي ٻوٽي پيو پٽي. هلو سيٺ ڌنو، how are you? مان ته ٺيڪ آهيان پر. فرائيڊي. يس فارن صاحب. موالي جو مائوٿ بند ڪر. اوڪي فارن صاحب. هن جي وات جي ڌپ منهنجي نڪ جا وار ساڙي ڇڏيا آهن. 5000 ڏسان عيد مبارڪ ته لکيل ڪانهن نه. نه ابا سچا آهن ابا. ولايتي مان توهان سان آهيان هيء ترقي ڪيئن ٿيو؟ سر فارين جي واش روم مان گيس نڪتو آ. فارين؟ فارين مطلب ولايتي. واش روم مان گيس نڪتو آ؟ منهنجي به گهر ۾ 4 واش روم آهن. مڻن جا مڻ گئس نڪرندو، مان ته ڪروڙ پتي ڪونه ٿيس. مسٽر ڌنو، منهنجي واش روم مان قيمتي گئس نڪتي آهي، جنهن جي قيمت ڊالرن ۾ آهي، ڊالرن ۾. ها. فرائيڊي. يس سر. ڌنو جو وات بند ڪر. يس سر. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. پريشان نه ٿيو. پنهنجا اٿم پنهنجا. فرائيڊي ۽ هيپي ڊي هلو. بابا مان ڏاڍو پريشان آهيان. ڇوريء چلڪڻيء جي ڪري اسان کي هٿيار ڦٽا ڪرڻا پوندا الائي ڇا. اها ڳالهه ته مان به پيو ڪيان، تون سمجهين ئي ڪانه ٿي. جي ڇوري آ پٽ ڪئي نه ته اسان جا وات پٽيا پيا هوندا. ها عيدن جمعن ولايتي يا مان ڀلي آهيان. هيلو how are you. مين تيڏا پيو. اي باٽا مائنڊ your language. Friday سڀ سمجهي ويندا. مائي سيٺياڻي توهان کي اسان مبارڪ ڏيڻ آيا آهيون شادي جي ڊيزل تي. فرائيڊي مبارڪ پيش ڪئي وڃي. مائي وڏي اهي پيسا توهان جا آهن ڇا جي ڪري. منهنجي گهر ۾ واش روم مان گئس نڪتو آ. اسان ڪروڙپتي ٿي ويا آهيون. ڪير ٿو چوي ته شيطان ڪونهي؟ آئون جو بيٺو آهيان. اچو مون سان. او باٽا جلدي ڪر دير نه ڪر. مزدور گهرائي واش روم جي کوٽائي ڪراء. متان اسان جي واش روم مان به گئس نڪري. اسان جي واش روم مان گئس نه پيٽرول نڪرندو. ابا بکل پنهنجي هروڀرو جواني نه وڃاء. مان توکي اهڙي سهڻي ۽ سريلي ٿي ڪنوار پرڻايان جو چلڪڻي ان جي اڌ تي به نه هوندئي. مان ڪون، مان ڪون، نه کپي، نه کپي، نه کپي، نه کپي، نه کپي. ڌوڙ پئي ٿئي ٻوٿ ۾. اڙي ڇورا ڇورا شادي ڪري جان ڇڏاء. ماڻهي اڪيلي آ گهر ۾. سڄي گهر جو ڪم نه ٿي ڪري سگهي. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. مون جيڪو بصر ڪيو او منهنجو مطلب آ جيڪو صبر ڪيو ان جو ڦل مون کي ملڻ وارو آ. بابل چلڪڻي اهڙو سيٺياڻي جي پويان ٻارڻ ٻاريو آ، هاڻي ته سيٺياڻي ها ڪري ئي ڪري. جٿي پئسو ايندو آ اتي ماڻهن جا ڪنڌ جهڪي ويندا آهن ڊيزل تي. مٺل مٺل جي بابل هي ڀلا پولي پيارڻ وارا نوان ماڻهو رکيا اٿن ڇا؟ هڪڙو منٽ بابل. الڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل، سڃاتو اٿمان. اهي پنهنجي مشڪرن جي ڳوٺ جا ٽي مشهور شيطان جمن، عيدن، ولايتي ٿئي. اڙي ڳالهه ته ٻڌو، توهان ڀلا ڪهڙي لنڊي بازار مان لٽ ڪري آيا آهيو ها؟ مسٽر ولو، لنڊي جي لٽ نه، واش روم جي واهه واهه آهي. واش روم جي واهه واهه؟ واش روم جي واهه واهه معنيٰ ولايتي جي واش روم مان گئس نڪتي آ ۽ ولايتي فائرين مين ٿي ويو آ. فرائيڊي، جهٽ ڪر، يک گهٽ هڻ. Okay sir. هي بلو ۽ قضي جي شادي جي خوشي ۾. مٺل ۽ چلڪڻي جي شادي جو خرچ جيڪو آهي آئون پنهنجي شولڊرن تي کڻندس. پنهنجي شولڊرن تي؟ اڙي شولڊرن معنيٰ پنهنجن ڪلهن تي وزن کڻندو، ڪلهن تي سڄو خرچ هي پاڻ ڀريندو ولايتي. هي ٽيم آ پوري مدد ڪرڻ واري. باس اڃا اڳتي هلڻو آ. اوڪي باء باء. يس سر. اچو ڊيزل تي. اسان وري تيل تي. اهي ڏي ڪيو مون کي ڏيو پئسا. گهر جو خرچو هلائڻو. ڪونهي ڪو ڪنهي ڪٿي آ کيسو پٽي. نڀاڳا سڀ کيسي ۾ وجهه پيو. اڙي اچ نه. ڪنهن ٿو امان اهو ڏٺئي ڇا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.